ڪهڙي خوشي ۾ ماني کارائين ٿو يار سر ته. توهان ماني کايو اهو سوال جنهن مهل پڇندا آهيو نه مان ڪهڙي چڙهندي آ. يار هاڻي ته پڇنداسين نه. پوء توهان ماني کايو نه سوالن جو ڪهڙو توهان ڪو ڊيوٽي ڏيندا آهيو سوال پڇندا پيا. اسلام عليڪم سنگت اميد ڪيان ٿو اوهان سڀ خيريت سان هوندؤ خوش هوندؤ آئون آهيان اوهان جو پنهنجو سجاد حسين هڪڙو اوهان ڏسي رهيا آهيو سجاد مکڻي ولوگ يوٽيوب چينل اڄ اسان جي يار نديم رضا بخاري عرف پوپٽ خان دعوت ڪئي آ سو اڄ دعوت ان جي کائينداسي ابا. ڪاڏي ڀاء تيار ٿي نڪتو آن. اڙي چريا پوپٽ خان دعوت ڪئي آ هوٽل تي. پوء اها دعوت مون کي به آ. پوء هلون ٿا. خبر ٿي هن سڄي عمر دعوتان کاڌيون آهن اڄ پهريون دفعو کارائي ٿو. ها ته خبر پئي نه ته مان به ٻڌائين. سنگت اسان سان گڏ هجو چينل کي سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو. سنگت جيڪو آ اسان هوٽل تي پڄي ويا آهيون سڄي سنگت مٿي ويٺي آ پوپٽ خان به ويٺو آ هي ڏسو هي هوٽل آ ها دا پڄي وياسي ڏسو هوٽل تي سنگت مٿي ويٺي آ توهان کي اچو سنگت سان ملايان تي اسان هوٽل تي مٿي جيڪو آ چڙهي آيا آهيون مٿي هوا به آهي معنيٰ ماني به ڀلي وڻندي هيٺ آ السلام عليڪم دا پوپٽ. وڏو انتظار ڪرايو وي. سائين هاڻي ڇا ڪيون تان هتي ويٺا آهيو اسان وري تيار بيار ٿياسي هي سڄي سنگت ويٺي آ. اڇا. سو ڪهڙي خوشي ۾ ماني کارائين ٿو يار سر ته. توهان ماني کايو اهو سوال جنهن مهل پڇندا آهيو نه مان ڪهڙي چڙهندي آ. يار هاڻي ته پڇنداسين نه. پوء توهان ماني کايو نه سوالن جو ڪهڙو توهان ڪو ڊيوٽي ڏيندا آهيو سوال پڇندا ابا پيا. خوشي پوء به ٻڌاء نه ڇا جي خوشي ۾ ماني کارائي ٿي. ادا ٻي شادي ڪري ٿو يا. مان هلو ڪونهي ماني. اڙي. اسان پهرين ماري ڇڏيو شادي ۾ ڪهڙا فائدا آهن ڇورا ڳالهيون ڪهڙيون ڪندا آهيو. هاڻي مون کي اهو ٻڌاء زندگي ۾ گهڻا چڪر سنگت کي دعوت کارائي ٿي ۽ کاڌي ٿي؟ مان اهو بڪ کڻي چاهيم ته لکيو هوندو مان کي ڪهڙي خبر کاڌي يار توهان عجيب سوال ڪندا اهو ٻڌ مان جيڪو آهي سنگت کي انهي ڪري دعوت ڪئي آهي معنيٰ گرمي زياده آهي سنگت صفا ملي ڪونه ٿي حال احوال به معنيٰ جيڪو آهي نه ختم ٿي ويا آهن پوء انهي ڪري مان چيم ٻه ٽي رپيا هيڏي هوڏي ڪيان ليڪن سنگت سڄي گهرائي حال احوال ته پڇان نه ها يار ها واهه نه ري ڀاء واهه ري. سنگت توهان به ائين ڪندا ڪيو پنهنجي سنگت کي گهرائي جيڪو آهي ٻه ٽي رپيا کڻي تعاون ڪيو پئسي جي ڪوئي معنيٰ هو ناهي ويليو ناهي. ويليو ناهي جيڪو آهي پئسو هٿن جي مر آهي توهان ائين ڪيو جيڪو آهي سنگت کي گهرائي ان جا حال احوال پڇندا ڪيو ائين وري سنگت محبت ٽٽي نه وڌندي محبت دعوت کارائي محبت وڌندي آهي نه صحيح پوء هاڻي آرڊر ڏنو ٿي نه ڏنو ٿي هي آرڊر بس ڏنل آهي ڇڙو توهان جو انتظار هو ها ٿوري ماني کائجانء مان ائين نه وڄايان پيو. اهو ته هاڻي با جيڪي پيٽ ۾ ماپ ٿي کائينداسين نه اها ڪهڙي انهي با هن ڊيمبو کي به وٺي آيو آهين نه ڊيمبو کي ڇا مان نڪران ئي نه ڏٺئي نه هن جا ڏنگ سائين اڄ ڏاڍا ڏکيا مان ڇا چيم منجهند جي ماني به نه کاڌل آ مان کي مان ته گهٽ نه ڪندو مان هي گهٽ نه ڪندو هلو صحيح صحيح يار سنگت هاڻي ماني اچي ٿي وري اها کائون ٿا ڏسون ٿا. سنگت ماشاءالله جيڪو آ ماني اچي وئي آ. اڄ پوپٽ خان دعوت ڪئي آ سو هي سڄي سنگت آ اسان سان گڏ سو پوپٽ خان اهو ميسيج به ڏنو آ ته سنگت ۾ معنيٰ هڪ ٻئي کي دعوت ڪري دعوت ڪيو معنيٰ ماني کارايو ان سان محبت وڌندي محبت آ وڌندي آ سائين معنيٰ گهرائي ڪري جيڪو آ ماني کارائيندا وي حال احوال ٿيندا هو ماڻهو پري رهندو نه محبت ختم ٿي ها بسم الله الرحمٰن الرحيم سو مانجي محبت هاڻي وڏي ٿي وئي آ پوپٽ سان اڄ جيڪو آ ماني ها يار صحيح آ گهڻي عرصي کان پوء ماني کارائجي هڪ ٻئي کي سائين. ها هيڏي هيڏي استاد به ماني جو ٻڌايو. ها ڀائي ڇا ٿو چئين. سائين گهڻي عرصي کان پوء هڪ ٻئي کي ماني کارائجي. سائين وڏو عرصو ٿيو آ نه. نه نه کارائجي ڪيئن سنگت کي. ڀلي تون سڀاڻي کارائي اسان کي. سڀاڻي کارائي معنيٰ جيترو جلدي کارائيندين اوتري محبت وڌندي. ٿڏي تي پلاند. نه نه اهو ته کارائي. مثال ها پلاند ٻيو ڪهڙو آ. مثال ڏي معنيٰ سنگت جي. ختم ٿي وئي هاڻي مٺو کا. ها يار. ها نه هي ڏس ڪڙائي ڏسندو پيا ختم. سنگت ڏاڍو مزو آيو جيڪو آ پوپٽ خان اسان کي ڪڙائي کارائي مرغي جي سو زبردست ٽيسٽي هيو وڏو مٺو کائڻو آ. مٺو کايو نه سائين جيئن مٺو ڳالهايو. اسان جو مقصد هي هيو وجي ٺاهڻ جو جيئن سنگت جي گيدرنگ گڏ ٿي سو ڪچهري جو به مزو ورتوسي کائڻ پيئڻ جو به مزو ورتوسي. وڊيو به ٺاهيوسي اوهان دوستن تائين پڄايوسي اميد ڪيون ٿا ته اسان جو اڄ جو وڊيو توهان کي ضرور پسند آيو پسند آيو هوندو سنگت اهو ئي بس مشن آ اسان جو جيڪو ٻڌايو ٿيو سنگت اسان جي هيڏي هوڏي ٿي وئي گهڻو ٽيم ٿيو ملي نه پئي پوء مان چيم اڄ جيڪو هوٽل تي بس ماني کائجي ۽ حال احوال ٿجن وڏو مزو اچي ٿو ڪاچاري ۾. تيستائين پنهنجو خيال رکجو الله پاڪ توهان کي سدائين خوش رکندو آباد هوندو اسان کي ڏيو هاڻي اجازت خدا حافظ.